اسلام آباد زارشانی ہوارے بلوچ مظاہرین مسلسل اراسہ کنگے خلاف اسلام آباد ہائی کورٹ رجوع کتا سمیدین بلوچ وکیل عطا اللہ کنڈی و ایمان مزاری وسیلہ اسلام آباد ہائی کورٹ درخواست دائر کتا درخواست سیکیورٹی داخلہ آئی جی اسلام آباد ڈپٹی کمشنر اسلام آباد و ایس ایچ او کوسار فریق جوڑ کنک بتا درخواست دست بندی کنک بتا کہ آمد گیس مارچا ہوارے مردمہ اراسہ کنگ و اسلام آباد اچھے بے دخل کنگے دارگے فرمان شنگ بکا درخواست گیش دست بندی کنگ بتا کہ آمد گیس مارچا ہوارے مردمانی کراچے اسپیکر پچ گروہ کے ناشنا سے مردمانی پجار و آئین الاف کاروائی فرمان بداں درخواست گشک بتا کہ آمد گیس فریقہ چے بلوچ زارشانیہ پچ گرک بتگیں اسپیکرہ دوبر دے گے احکامات شنگ بکا درخواست ہم استدعا کنک بتا کہ بلوچ زارشانی کنوکانی تربتا چے اسلام آباد تک درج درائیں مقدمہ ہنی تفصیلہ فراہم کنگے فرمان بداں و بلوچ نندا کے سیکیورٹی واسطہ ہائی رینکنگ پولیس افسر و سول ایڈمنسٹریٹر تعینات کنگے فرمان بداں۔